أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله السلام عليكم ورحمة الله وبركاته سب آواز بلند رشی پڑھی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد اللهم صل على سیدنا و مولانا محمد اللهم صل على سیدنا و مولانا محمد وعلى آله وصحبه وبارک وسلم وعلى آله وبارک وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا جنت میں مصطفیٰ کے صحابہ جہاں رہے جنت میں مصطفیٰ کے صحابہ جہاں رہے جنت میں مصطفیٰ کے صحابہ جہاں رہے یا رب میری دعا ہے یا رب میری دعا ہے بابا وہاں رہے اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد پڑھتے ہیں اگر درود تو ملتا ثواب ہے پڑھتے ہیں اگر درود تو ملتا ثواب ہے پڑھتے ہیں اگر درود تو ملتا ثواب ہے بھیجے اگر سلام تو بھیجے اگر سلام تو آتا جواب ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد پیارے نبی کی ذات پر رب کا درود ہے پیارے نبی کی ذات پر رب کا درود ہے پیارے نبی کی ذات پر رب کا درود ہے سرکار دو جہان پر سرکار دو جہان پر ہم سب کا درود ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا ماشاءاللہ بہت ہی پیارا کلام ہے پنجابی کا آنکھیں بند کر کے تصور کر کے مدینہ کا انشاءاللہ نعت شریف سننی ہے کوئی سبحان اللہ نہیں کہنا کوئی جناب ہاتھ نہیں اٹھانے بس آنکھیں بند کر کے مدینہ کا تصور نعت سننی ہے بچھوڑے دے
صدمے رو رسول اللہ